اے لیسن تہا ما شمارا فیوچر سمپل ءِ نیگیٹو انکاری گالرد ءِ وڑ ءُ پیما سمجھائیناں۔ من چدو پیش من شمارا ساری ہم گوشتہ بیتہ کہ ہر جملہ ءِ تہا، ہر سینٹنس تہا، ہر ٹینس تہا اگاں ہیلپنگ ورب موجود ایں تو ہیلپنگ ورب ءَ چہ رند ما ناٹ لگائینیں، آ جملہ ءَ انکاری گالرد بنائینیں۔ فیوچر سمپل ءِ ہیلپنگ ورب ول یا شیل ایں۔ تو ول ءَ چہ رند ما ناٹ لگائینیں، جملہ نیگیٹو بنی، یا شل ءَ چہ رند لگائینیں، ناٹ لگائینیں، جملہ نیگیٹو بنی۔ ول ناٹ ءِ شارٹ فارم وونٹ، اور شل ناٹ ءِ جاگہ بھی وونٹ استعمال کناں۔ باز کم، ریئر کیسز، ان ریئر کیسز لہتے لہتے جاگہ شینٹ استعمال کناں، بلے مرچی باندا ما شینٹ ءِ تصور ہی نہ گندیں۔ ماڈرن انگلش توکا شینٹ استعمال نہ بیگیں۔ قدیم ءَ وہدے کتابانی تہا انگا ما شینٹ ءِ ذکر ءَ اشکنگیں۔ تو اگر نیگیٹو ما اشانی بنائینیں، ما درستاں وونٹ ءَ چہ بنائینیں۔ شل ناٹ نیگیٹو ءَ بھی ما وونٹ ءَ چہ بنائینیں، یا کستیں اور ول ناٹ نیگیٹو ءَ بھی وونٹ ءَ، شارٹ فارم توکا ول ناٹ ءَ ہور کنے لکھی، وونٹ لکھی۔ انچو اے جملہ ءَ لکھتا کہ I shall do this، ایشی نیگیٹو بنانے واسطہ ما چے کنیں؟ I won't do this۔ اے جملہ ءَ ما نیگیٹو چطور بنائینیں؟ We shall go to Karachi۔ We won't go to Karachi۔ آ جال دگہ جملہ لکھتا، آئی نیگیٹو ما چطور بنائیں؟ He will inform you، ایشی نیگیٹو ما چطور بنائینیں؟ He won't inform، inform، آر ہلکا وانیں، انفارم، آر بالکل ہلکا وانیں، انفارم یو۔ کسے آ ترا حال نہ دنتے۔ I won't do this، من اشیا نہ کناں۔ We won't go to Karachi، ما کراچی ءَ نہ رویں۔ He won't inform you، آ ترا حال نہ دنتے۔ انکاری گالرد توکا گپانی انکار شام بیت، ظاہر بیت، عمل نہ کنگ ظاہر بیت، گپ انکار یا عمل نہ کنگ ظاہر بیت۔ اے گوشگی I shall do this، من اشیا کناں، من اے عملہ کناں۔ آ گوشگی I won't do this، من اے عملہ، اے کارا نہ کناں۔ We shall go to Karachi، ما کراچی ءَ رویں۔ آ گوشگی ما کراچی ءَ۔ اوکے۔ She will cook meal، اشی جاگہ چے بیت؟ She won't cook meal۔ آ ورگ نہ دراجی۔ آ ورگ دراجی۔ آ ورگ نہ دراجی۔ انکاری گالرد واسطہ من شمارا ساری بھی گوشتا کہ اگر ہیلپنگ ورب جملہ ءِ تہا موجود ایں تو آئی ءَ ما ناٹ جنیں۔ انکاری۔ انچو ہمے پرمائے گا ما اشی جستی گالرد بنانے گا برویں۔ ما چے کنیں؟ I shall do this۔ من شمارا جست کنگا، اشی ما جستی سوالیہ بنانے واسطہ، انٹروگیٹو فارم بنانے واسطہ ما چے بکناں؟ ہیلپنگ ورب جملہ ءِ شروعات۔ ہیلپنگ پہلا اشی شل اتکا، ادا بھی شل اتکا، ادا ول، ادا ول۔ اگر من اشی سوالیہ بنانے گا چے گوشاں، چے من بلکاں، چے بکناں چکا؟ Shall I do this؟ ہاں؟ ہاں، very good. At the end of the sentence, we will put sign of interrogation. اچھا، سیکنڈ جملہ میں چی ایں؟ We shall go to Karachi. اشی میں سوالیہ چطور بنائیں نا؟ Shall we go to Karachi? سیمی جملہ چے لکھتا ہوتا، ما یہ سوالیہ چطور بنائیں نا؟ He will inform you. اشی میں انٹروگیٹو چطور بنائیں نا؟ Will he inform you? Will he inform you? Very good. Sign of interrogation. Very good. بچہ ہر جملہ ءِ توکا ہیلپنگ ورب موجود ایں، ہیلپنگ ورب ءَ چہ رند ناٹ لگائینیں، آئی ءَ انکاری گالرد بنائینیں، ہیلپنگ ورب ءَ جملہ ءِ شروعات ءَ ایر کنیں، جملہ ءِ لاسٹ ءَ سائن آف انٹروگیشن جنیں، آئی ءَ سوالی جستی گالرد بنائینیں۔ Got it? Yes.